سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نايشانا لي بيت السبب بزلهم وسلامكم بزح ترف دولالي بعلت مرة تسفايا أنكو عدما نايشانا لي بالسلام مزاهم لو عنتي حيزلكم مزاكو فيديو كم تلمج على تاو الشرفي بزالي معداقا ويكعا وحوالا بلاك مركيت النولو مارتيو لو عنتي مقابيت عسرت حمشتا ويكعا مارتش 24 كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلين كويت دينار يونايتد عرب أميريت درهم سعودي عرب ريال جوردان بحرين جبزي يمن تركي وزيت زبالو كرينا سنة أنحيت نشانالي حدش تسخنكم سبسكرايب نبرز خانكم كعاد لايك شير مقار نهتبرتها تعني بتحتنا يلاو كبرات حواتي بمجمرة أنريو ناي أمريكا دولاري كخون ياو شوف حزون إنه وسخي زركب زلون بمجمرة أنريو بناي أمريكا دولاري كخون حال ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 224 قرشن نتبي 00 سنتيمن كشرف كلو 100 ناي أمريكا دولار 10,400 يمزلو مالتيو دولار بناي النات بانكي 230 قرشن نتبي 00 سنتيمن كشرف كلو 100 ناي أمريكا دولار 10,300 بتشا يمزلو مالتيو دولار بتسألي معداقا ويكعا بحوالا 256 قرشن نتبي 59 سنتيمن كشرف كلو 100 دولار 10,650 قرشن يمزقلو مالتيو كبرات أحواتي قتيلنا نريو يورو بنا إثيوبيا نقد بانكي 229 قرشن نتبي 00 سنتيمن كشرف كلو 100 يورو 10,900 يمزقلو يورو بنا جلوبال بانكي 242 قرشن نتبي 4 سنتيمن كشرف كلو 100 يورو 14,240 يمزقلو يورو بتسألي معداقا ويكعا وحوالا 207 قرشن نتبي 15 سنتيمن كشرف كلو 100 يورو 17,15 قرشن يمزقلو مالتيو قتيلنا نريو ناي سويس فرانك ويكعا سويسرلاند فرانك حد ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 236 قرشن نتبي 0.5 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 10,650 يمزقلو مالتيو سويس فرانك بناي وغاغن بانكي 246 قرشن نتبي 4 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 14,634 قرشن يمزقلو مالتيو سويس فرانك بتسألي معداقا ويكعا بحوالا 277 قرشن نتبي 62 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 10,762 قرشن يمزقلو مالتيو بمقصال نريو ناي كندا دولار حد ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 86 قرشن نتبي 87 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 8,687 قرشن يمزقلو كندا دولار بناي وغاغن بانكي 89 قرشن نتبي 49 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 8,949 قرشن يمزقلو كندا دولار بتسألي معداقا ويكعا بحوالا 109 قرشن نتبي 15 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10,915 قرشن بتشا يمزقلو مالتيو بمقصال نريو ناي أستراليا دولار حد ناي أستراليا دولار بنا إثيوبيا نقد بانكي 78 قرشن نتبي 14 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 7,814 قرشن يمزقلو ناي أستراليا دولار ناي داشن بانكي يقرت حواتي سوري مالتيو أستراليا دولار بنا إثيوبيا نقد بانكي 78 قرشن نتبي 14 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 7,815 قرشن يمزقلو ناي أستراليا دولار بنا داشن بانكي 8,109 كمزق كلو أستراليا دولار بتسألي معداقا ويكعا بحوالا 9 قرشن نتبي 4 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9,800
40 يمصلو مالتيو قصيلنا نريو ناي تشاينا يوهان حد ناي تشاينا يوهان بنا إثيوبيا نقد بانكي 16 قرشن نتوي 67 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان شحن 667 قرشن يمصلو تشاينا يوهان بنا يوغاغن بانكي 17 قرشن نتوي 69 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان شحن 769 قرشن يمصلو تشاينا يوهان بزالي معداغا ويكعا بحوالا 21 قرشن نتوي 62 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان كلتشن حدا 162 يمصلو مالتيو جايزوي قصيلنا نريو ناي انجليز باوند سترلينج حدا ناي انجليز باوند سترلينج بنا إثيوبيا نقد بانكي 152 قرشن نتوي 78 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 15 شحن 378 قرشن يمصلو مالتيو باوند سترلينج بناي وغاغن بانكي 167 قرشن نتوي 19 سنتيمن كشرف كلو 100 باوند 16 شحن 700 19 قرشن يمصلو باوند سترلينج بزالي معداغا ويكعا بحوالا 300 قرشن نتوي 75 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 20 شحن 375 قرشن يمصلو مالتيو اسكاب حزي كريت صنحنا ناي اوروبا هاغرات يمثل نيرو قصيلنا نريو ناي عرب هاغرات يخون كام ناي عرب هاغرات قدمنا نريو ناي كويت دينار يخون قدمنا ناي عرب هاغر مسكارنا لايك زي غوركم لايك شير سبسكرايب مغار اي ترسعو مالتيو كبرات تحواتي كام ناي عرب هاغر اقدمنا نريو ناي كويت دينار حد ناي كويت دينار بزالي معداغا ويكعا بحوالا 509 قرشن نتوي 48 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 5948 قرشن يمصلو مالتيو بمقصال نريو ناي يونايتد عرب امريت ويكعا ناي دبي درهم حد ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي 33 قرشن نتوي 76 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 33 شحن 76 قرشن يمصلو ناي دبي درهم بناي جلوبال بانكي 36 قرشن نتوي 73 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 36 شحن 73 قرشن يمصلو ناي دبي درهم بزالي معراغا ويكعا بحوالا 42 قرشن نتوي 75 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 42 شحن 75 قرشن يمصلو مالتيو قصيلنا نريو ناي سعود عرب ريال حد ناي سعود عرب ريال بنا إثيوبيا نقد بانكي 33 قرشن نتوي 00 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 33 شح بتاع يمصلو ناي سعودي بناي جلوبال بناي أمهار بانكي 34 قرشن نتوي 28 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 34 شحن 28 قرشن يمصلو ناي سعود عرب ريال بزالي معراغا ويكعا بحوالا 41 قرشن نتوي 78 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال شح ناي سعود عرب ريال 41 شحن 78 قرشن يمصلو مالتيو انقدي او سعود عرب تركو حواتي كندي حاولكم دمو حسابيتكم كم تلمود اكومنت صحافو لنا اخو مالتيو دق عبيتواي قصيلنا نريو ناي اومان ريال حد ناي اومان ريال بزالي معراغا ويكعا بحوالا 407 قرشن نتوي 52 سنتيمن كشرف كلو 100 ناي اومان ريال 4 شحن 752 قرشن يمصلو مالتيو قصيلنا نريو ناي جوردان دينار حد ناي جوردان دينار بزالي معراغا ويكعا بحوالا 321 قرشن نتوي 16 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 22 شحن 116 قرشن يمصلو قصيلنا نريو ناي بحرين دينار حد ناي بحرين دينار بزالي معراغا ويكعا بحوالا 406 قرشن نتوي 02 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 4 شحن 602 يمصلو مالتيو قصيلنا نريو ناي تركي ليري حد ناي تركي ليري بزالي معراغا ويكعا بحوالا 4 قرشن نتوي 14 سنتيمن كشرف كلو 100 ناي تركي ليري 414 قرشن يمصلو مالتيو
ቀፂልና ንሪኦ ናይ ግብፂ ፓውንድ ሓደ ናይ ግብፂ ኢጅፕሽን ፓውንድ ብፀሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 3 ቅርሺ ነጥቢ 08 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ግብፂ ፓውንድ 308 ይወፀሉ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ እንግዲህ ሎማዓንቲ መጋቢት 15 ወይ ከዓ ማርች 24 እዩ ዝኸውን ዘሎ። ንስኹም ከ ክንደይ ሓዊልኩም ካብዚ ብላዕሊ ወይስ ካብዚ ብታሕቲ ዘሎ እሞ ሓሳብ ሬቶኹም ኣብ ኮሜንት ጻሓፉለይ። ቪድዮ እዚኣ ትመስል ነይራ። እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ። እግዚአብሔር ይኽብረለይ። ብዘለኹም ሰላምኩም ይብዛሕለይ ደጊማ ሰሰናዩ ባይ ባይ